1999-يىلى پارىژدا ئۆتكۈزۈلگەن بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى پەن مەدەنىيەت مەھكىمىسىنىڭ 30-قېتىملىق ئومۇمىي يىغىنىدا ھەر يىلى 21-مارت كۈنى دۇنيا شېئىرىيەت كۈنى قىلىپ بېكىتىلگەن. ئىگىلىنىشىچە، بۇنىڭدىن ئېتىبارەن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى شائىرلار بۇ كۈننى تەبرىكلەپ كەلمەكتە. دۇنيا شېئىرىيەت كۈنى پۈتۈن دۇنيا مىقياسىدا ھەر خىل شەكىلدە تەبرىكلىنىۋاتقان بولسىمۇ، ئۇيغۇر شائىرلىرىمىز بۇنىڭدىن مەھرۇم بولماقتا. خىتاي كوممۇنىست ھاكىمىيىتى 2016-يىلنىڭ ئىككىنچى يېرىمىدىن باشلاپ ئۇيغۇرلارغا، جۈملىدىن يازغۇچى شائىرلارغا قاراتقان مىسلى كۆرۈلمىگەن باستۇرۇشتىن كېيىن، ئۇيغۇر ئەدەبىياتى، شۇنىڭدەك ئۇنىڭ مۇھىم ژانىرلىرىدىن بىرى بولغان ئۇيغۇر شېئىرىيىتىنىمۇ زاۋاللىققا يۈزلەندۈردى. ئابدۇقادىر جالالىدىن، پەرھات تۇرسۇن، ئابلەت ئابدۇرېشىت بەرقى، رەھىم ياسىن قاينامى، ئادىل تۇنىياز ۋە گۈلنىسا ئىمىن گۈلخان قاتارلىق شائىرلار تۈرمىلەرگە قامالدى. لوندوندا ياشاۋاتقان ئۇيغۇر زىيالىيسى، شائىر ئەزىز ئەيسا ئەلكۈن دۇنيا شېئىرىيەت كۈنى مۇناسىۋىتى بىلەن خىتاي كومپارتىيىسىنىڭ ئۇيغۇرلارغا يۈرگۈزۈۋاتقان ئىرقىي قىرغىنچىلىقىدا نېمە ئۈچۈن ئۇيغۇر شائىرلىرىنى نۇقتىلىق ھۇجۇم قىلىش نىشانى قىلغانلىقى ھەققىدە توختىلىپ ئۆتتى. شۇنىڭدەك، مۇھاجىرەتتىكى ئۇيغۇرلارنىڭ شېئىرىيەت ئىجادىيىتىدىكى قولغا كەلتۈرگەن ئۇتۇق نەتىجىلىرىنىمۇ تىلغا ئالدى. بېلگىيە لوۋېن ئۇنىۋېرسىتېتى ئوقۇغۇچىلار بىرلەشمىسىنىڭ ئورۇنلاشتۇرۇشىدا 19-مارت كۈنى بېلگىيە ئۇيغۇر جەمئىيىتى ۋە بېلگىيەدىكى يېشىللار پارتىيەسىدىن سامۇئېل كوگولاتى ئەپەندى تەرىپىدىن ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى ۋە ئۇيغۇرلارنىڭ كىملىكى ھەققىدە بىر مەيدان لېكسىيە ئورۇنلاشتۇرۇلغان. بېلگىيە ئۇيغۇر جەمئىيىتى رەئىسى ئەكبەر ئەپەندىنىڭ كۆرسىتىشىچە، بېلگىيە لوۋېن ئۇنىۋېرسىتېتى ئوقۇغۇچىلار بىرلەشمىسىنىڭ تەكلىپى بىلەن ئېلىپ بېرىلغان بۇ پائالىيەتنى مەزكۇر ئۇنىۋېرسىتېتنىڭ خەلقئارا مۇناسىۋەتلەر گۇرۇپپىسى تەشكىللىگەن بولۇپ، لېكسىيەدە ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقى ۋە ئۇنىڭ تارىخىي ئارقا كۆرۈنۈشى، ئۇيغۇرلارنىڭ نۆۋەتتىكى ۋەزىيىتى ئەتراپلىق تونۇشتۇرۇلغان. بۇ پائالىيەتكە قاتناشقان ئۇيغۇرلار مەزكۇر ئۇنىۋېرسىتېتنىڭ خەلقئارا مۇناسىۋەتلەر بۆلۈمى، ئىستراتېگىيە تەتقىقات بۆلۈمى، جەمئىيەتشۇناسلىق ۋە ئىنسانشۇناسلىق بۆلۈملىرىدە مەخسۇس تەربىيەلىنىۋاتقانلار بولۇپ، ئەكبەر ئەپەندىنىڭ بىلدۈرۈشىچە، ئوقۇغۇچىلار ئۇيغۇرلارغا مۇناسىۋەتلىك ئەتراپلىق تەييارلىق قىلغان. ئۇيغۇر ئىرقىي قىرغىنچىلىقىنىڭ پىلانلىق تۇغۇت، مەجبۇرىي ئەمگەك ۋە قۇل ئىشچىلىقى بىلەن بولغان مۇناسىۋىتى ھەققىدە نۇقتىلىق سوئاللارنى تەييارلاپ كېلىشكەن. ئىگىلىنىشىچە، بۇ يىلنىڭ ئالدىنقى ئىككى ئېيىدا خىتاينىڭ خامچوت ئومۇمىي كىرىمى بۇلتۇرقى ئوخشاش مەزگىلدىكىگە سېلىشتۇرغاندا 2,3% تۆۋەنلىگەن. خىتاي مالىيە مىنىستىرلىكى 2024-يىلى 1-ئايدىن 2-ئايغىچە بولغان خامچوتنىڭ ئەمەلگە ئاشۇرۇش ئەھۋالىنى ئېلان قىلدى. بۇنىڭغا ئاساسەن، خامچوت ئومۇمىي كىرىمى ئۆتكەن يىلغا سېلىشتۇرغاندا 2,3% تۆۋەنلەپ، 4 تىرىليون 460 مىليارد يۈەن، يەنى تەخمىنەن 619 مىليارد 500 مىليون دوللار بولغان. ياۋروپا ئىتتىپاقى كېڭىشىنىڭ رەئىسى چارلىز مىشېل بوسنىيە گېرتسېگوۋىنا بىلەن قوشۇلۇش سۆھبىتى باشلاشنى قارار قىلغانلىقىنى ئېلان قىلدى. مىشېل ياۋروپا ئىتتىپاقىنىڭ بىريۇسسېلدىكى باشلىقلار يىغىنى داۋام قىلىۋاتقاندا، ئېكس ھېسابىدىن بايانات ئېلان قىلىپ، بوسنىيە گېرتسېگوۋىنا 2016-يىلى 15-فېۋرال ئەزالىق ئىلتىماسىنى سۇنغان بولۇپ، 2022-يىلى 15-دېكابىر كاندىدات دۆلەت سالاھىيىتىگە ئېرىشكەن. ئىگىلىنىشىچە، خىتاي دېڭىز قىرغىقى مۇھاپىزەت پاراخوتى شەرقىي دېڭىزدىكى تالاش-تارتىشتىكى سېنكاكۇ تاقىم ئارىلى ئەتراپىدىكى ياپونىيەنىڭ دۆلەت تەۋەلىكىگە خىلاپلىق قىلغان. ئوكىناۋا ئۆلكىسىنىڭ ناخا رايونىدىكى 11-رايون دېڭىز قىرغىقى مۇھاپىزەت باش ئورگىنىنىڭ باياناتىغا قارىغاندا، خىتاينىڭ تۆت دېڭىز قىرغىقى مۇھاپىزەت پاراخوتى ياپونىيەنىڭ دېڭىز تەۋەلىكىگە كىرگەن. خىتاي پاراخوتلىرى كۇبا جىما ئارىلىنىڭ شەرقىي جەنۇبىدىكى دېڭىز قىرغىقىغا يېقىنلاشقان بولۇپ، بۇ رايوندا 2 سائەت تۇرغاندىن كېيىن، ياپونىيە دېڭىز قىرغىقى مۇھاپىزەت ئەترىتىنىڭ ئاگاھلاندۇرۇشى بىلەن ئۇ يەردىن ئايرىلغان. خەلقئارا ئاتوم ئېنېرگىيەسى ئورگىنى ۋە بېلگىيە ھۆكۈمىتى ساھىبخانلىق قىلغان بىريۇسسېلدا ئۆتكۈزۈلگەن تۇنجى يادرو ئېنېرگىيەسى باشلىقلار يىغىنىنىڭ ئاخبارات يادرو ئېنېرگىيەسى توغرىسىدىكى بىرلەشمە خىتابنامە ئېلان قىلىندى. يادرو ئېنېرگىيەسىنى قوللايدىغان 30 نەچچە دۆلەت ھازىرقى يادرو رېئاكسىيەلىرىنىڭ ئۆمرىنى ئۇزارتىش، مەبلەغ بىلەن تەمىنلەش، يېڭى يادرو ئېلېكتر ئىستانسىسى قۇرۇش ۋە كىچىك مودېللىق رېئاكتور قۇرۇش ئۈچۈن ئورتاق تىرىشىشقا ۋەدە بەردى.